هڪ حلف ناما ملي ويا. بسم الله الرحمٰن الرحيم ۾ هر ڪو پنهنجو پنهنجو نالو کڻي سڻو. صدق دل سي عهد ڪرتا هون ڪه اپني عهدي ڪي مطابق مسلڪ حق اهل سنّ و جماعت ڪي صحيح معنيٰ ۾ خدمت ڪرتا رهون گا اور مرڪزي جماعت اهل سنت پاڪستان ڪي دستور العمل، منشور و قوانين ڪي مڪمل پاسداري ڪرتا رهون گا. مرڪزي جماعت اهل سنت پاڪستان ڪا سچا وفادار رهون گا اور مرڪز سي جو احڪامات جاري هون گي حت الوسع ان پر عمل ڪرون گا. الله اور اس ڪا رسول آپ ڪا حامي و ناصر هو. مان توهان سڀني دوستن کي مرڪزي جماعت اهل سنت جي هن باڊي ۾ شامل ٿيڻ تي مبارڪباد پيش ڪيان ٿو.